2/4 ریتمی. 2/4 ریتمین ایکی حالتده اؤیره‌ده‌جم. اول ملایم، آشاغی سرعتله. بیز معمولاً تار کلاسینا گئدنده اولده اوچومونجو یا دؤردومونجو آهنگ کی کلاسدا چالیریق، درآمد قطاردیر. هر کس قطارین درآمدین چالا بیلیر، بیر آز قشنگ تمرین ائله‌سین، قدرتلی‌لشسین همین او درآمدی، سونرا سالسین ریتمه، گؤرک نه جور ریتمیده چیخارداجاق. من چوخ ساده ریتمیدن دئییرم، ریتمین آکوردون دیلیمله هئی دئیه‌جه‌یم. حتماً گرک آکوردون دیلینیزده دئیه بیله‌سینیز کی، ریتمی دوز چالاسینیز. دقت بویورون. سول، دو، دو، سول، دو، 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 سول، دو، دو، سول، دو. سول، دو، دو، سول، دو، سول، دو، دو، سول،